صباح الخير، صباح النور، ان شاء الله تكونوا بألف حال ونعمة وانتم تتفرجوا في الفيديو متاع اليوم. ان شاء الله نهاركم من اسعد الايام يا ربي. نهار جديد وفيديو جديد. اصبحنا واصبح الملك لله. اجاوب بعضنا نفتحوا نهارنا بالصلاة والسلام على رسول الله. اللهم صل وسلم وزد وبارك على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. لهنا بديت معاكم البنات بقهوة الصباح. هكايا حبيت، فما برشا هكايا من عشاق القهوة كيفي انا، حبيت نبدا معاكم هكايا فيديو بقهوة بفطير الصباح. لهنا حطيت الحليب باش في الززوة باش نعمل قهوة الصغار. صغاري يشربوا قهوة chocolat وانا نشرب قهوة كافيتيريا، حتى راجلي زاد يشرب معايا قهوة كافيتيريا. باهي، لهنا حطيت كالحليب، حطيت ال chocolat باش نزيد السكر، حطيت القهوة على الغاز، عمرتها، حطيت لها ماء، حطيت لها البن متاعها وركحت لها امورها. لهنا شوفوا لك المنظر كيفاش باقية تفيض، شوفوا كيفاش. حبيت نرحب بالمشتركين الجدد اللي دخلوا معنا القناة، ان شاء الله يعجبكم محتوى القناة. مرحبا بكم، انستوني وشرفتوني في قناتي. ورحب زاده بالمشتركين القدم اللي معايا، مرحبا بكم انتم الكل في الكل، ربي يخليكم وربي يديمكم نعمه في حياتي. حبيت نشكركم على تعليقاتكم الحلوة، على تعليقاتكم المزيانه اللي كيفكم، محلاكم بالحق، محلاكم ومحلى قلوبكم ومحلى اخلاقكم ومحلاكم بالحق، محلاكم والله العظيم. فرحانة على الاخر على الاخر اللي عرفت هكايا وخيات كيفكم انتوما، ما شاء الله عليكم الحقيقة، يرحم والديكم الناس الكل. واللي يتفرج فيا اول مرة ومازال ماهوش مشترك معايا في القناة يشترك وينضم معنا العائلة متاعنا الصغيرة، وان شاء الله تكبر يا ربي، وان شاء الله يزيدونا هكايا برشا وخيان وينضم مع حسيلو المش مشترك ينضم معنا العائلة متاعنا الصغيرة، ينزل على علامة الاشتراك s'abonner الكحله الموجودة تحت الفيديو، ينزل عليها وينضم معنا العائلة متاعنا الصغيرة. بطبيعة الحال هذا فضلا وليس امرا. لهنا هكا نعمر في قهوتي، حطيت اكل القهوة، حطيت السكر وزدت عليها القهوة. لهنا هكايا نهير حد الفيديو هذا مصور نهار لحد هكايا، حبيت نعمل gusto الحقيقة، حطيت باش نبدا نفطر وراجلي خلطت عليا، مشى كيف ما تعرفوا نهار لحد عندنا سوق لهنا، مشى للسوق، مشى يقضي في الخضرة. هكا حطيت قلت خليني نحط نفطر شوي، هو خلطت علي وليت عملت ال double. لهنا جاب كعبات كرواسون، وليت البلاتو هذا عطيته شطر وعاودت معناها عملت قهوة اخرى للروح. هذا هو فطيري، طير الصباح، ان شاء الله قصبكم في الجنة. لا والله القهوة اللي عطيتها ليه هو حسيلو، عملت له هكايا معايا قهوة وكعيبه كرواسون وكاس عصير، وهو ما ياكل يحب معناها الزيت والعسل، عملت له صحن هكايا زيت وعسل فطور الصباح. هكا هذا هو فطيرنا تاع نهار لحد. في بالي باش نعمل عصيده عربي البنات، شوي فقت ما لقيت حتى حد، راجلي فاق الصباح مشى ما فيقنيش، وولادي ما عاش وقت معناها presque 10 متاع الصباح. مستانسه كيش نطيبها بكري 6 متاع الصباح 7 هكا يشبعوا بها. لهنا عندي شطير دجاجه باش نقصها وننظفها ونركب الفطور، باش نعمل معاكم مقرونة بالدجاج. والله البنات شاركتها معاكم برشا مرات في القناة، مرتين ظهر لي، مرتين ولا مرة، ولا مرة بركة شاركتها معاكم في القناة. عاودتها تو، عملت الفطور، عملت مقرونة بالدجاج وسلطة خضراء. باش نقصها كدجاج، باش نغسلو بالكدا بالكدا بالخل والفرينه وندور نركب الفطور. شوفوا لي الماء كيفاش يمشي، حسيلو مشى بيا شوي ومن بعد قص بيا، تشوفوني نغسل الماعون هكاكا ما غير سباله. فما panne في كي طلبناه قال فما panne يرجع في الليل، تويك راني نعمل لكم في المونتاج الصباح ومازال ينفخ حاسيلو مازال ما وصل، ان شاء الله ربي يجيبه على خير وكهو. لهنا كيف ما تعرفوني حطيت القلايه متاعي، حطيت الطنجره متاعي باش نحط نقلي قراينين الفلفل. كيف ما تعرفوني في طريقتي في الصوص تاع المقرونه، والله جت فاوحه وبنينه بنينه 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 تهبل. لهنا بالعاني عملت مقرونة البنات، كيف غدوه نعمل لكم في المونتاج تويكا الاثنين 5:30 متاع الصباح. عملت مقرونة معناها باش سجوده تهز منها فطورها، تحب انت المقرونه. لهنا حطيت قراينات الفلفل، قراينات الفلفل حطيتهم يتقلاو، وحطيت مقشر في طرف الثوم. نقشر ونحط في المهراس بحذايا باش نهرسلها الثوم متاعها ونهرسلها الثوم متاعها ونفوحها حاسيل ونخليها تطيب على نار هادي. فطرنا مخر، فطرنا قرابات 10 متاع الصباح. الفطور نص النهار فطرناه يمكن ماضي 3 كاكا، ما 2:30 ماضي 3. خليتها تطيب في عقلها. قال لي راجلي، قال لي في بالي لهنا نزرب، قال لي ما تزربيش روحك في عقلك راهو مازال بكري. وليت في عقلي، نقصت لها في الغاز وخليتها واحدة واحدة تطيب. اش عاملين انتم البنات في تحضيرات رجوع القراية؟ انا والله ما نحبش نحرق الفيديو متاع غدوه، اما هاني تويكا 5:30 تاع الصباح، لومشتي حاضره وفطوري حاضر، وفطور الصباح انا وراجلي وسجوده هانا فاطرين، مازالت كان يقين راقد. لهنا حاسيلو وخليت المقرونه تطيب في عقلها ومشيت دخلت ندوش لهم، حطيت دوشت لهم الزول بنات الزوز ومشطت لهم شعوراتهم بالكدا وظفرتها لهم. الحقيقة الجبدان ما جبتلهاش سجود شعرها ارطب وما لقيتش وقت، وزيد مديره متاع المدرسة عامله بلاكه على الكبر، ممنوعا منعا باتا المانيكير، المكياج، الشورت، ال pantacourt، الشعر المسيب، هذا من الكل ممنوع، تحب حتى الشعر مظفور بالظفره. وليت قلت فاش قام نجبدلها معناها، وهي شعرها ارطب ما شاء الله على بنتي، وليت شطهولها وعملتهولها بالسيروم تاع الشعر وكها ارطب. هما الحقيقة ما يستحق الجبده، وهي بطبيعتها المديرة قالت راهو تحملوا مسؤولية صغاركم، راهو ما نحبش حتى صغير معناها خارج على الموضوع، نحب الصغار الكل حتى كالسراول المقطعة، السراول بالنجمه، الكل منعتهم، تحب صغير محترم، طبليه طويلة، طبليه القصيرة لا. حاسيلو نهار السبت انا مشيت ناخذ l'emploi نتاع سجود، تنبه وتعاود، وزيد عامله ورقة بالكبير معناها معلقه ورقة بالكبير مع التابلو، في التابلو مع l'emploi، وكا الحجامة نتاع الاولاد اللي ماهيش معناها كا الحجامة كبصر كيفاش اللي حجموا فيها هذيك، زاد هذيك مانعتها. بدلوا المديرة متاع المدرسة السنة، المديرة ذي صعيبة على الاخر. كمل افطري سجد هكا هاو لهنا هاكا حطيت نحضر في فك الدجاج مفوح فيه كيف ما تعرفوني، شوية كليل، شوية كركم، شوية فلفل اكحل، شوية تابل وكرويه، باش نزيد معاها الثوم، شوية الملح هكا هاو. حطيت الطماطم، عملت رطل ونص، حطيت 4 مغارف طماطم، مغرفه كبيرة هريسه عربي، وكل قشات الدجاج هذاكم حطيت 6 القشات، 6 طروف دجاج، بحكم معناها راجلي يهز فطور وبنتي تهز فطورها. تويكا رجعنا عاد للبانيات، راجلي لمحلهم من قبل يهز، اما معناها ساعات هكا يهز حاجة خفيفة، تو ولا ظهر له قال لي ترجع تلامذه ما عادش نرضى بالكسكروتات ولا حاجة خفيفة، يحب على فطور فطور هكا ها. لهنا شكون كيفي البنات، جا ربي شكون كيفي. شوفوا كيفاه شللت حكة الطماطم. وزدت شللت المهريس وشللت الصحفة. ما يعطينيش ضميري الحقيقة متاع ربي نقعد هكاكا، معناها نطيشها بفاحة ولا بطماطميها ولا المهريس نغسلو شاطر وثوم، ما نحس تأنيب الضمير. هاوكا شللتهم وباش كامل نصبه في الطنجرة. لهنا باش نحط مغرفة ونص طماط، واحد فلفل أحمر، وباش نكمل نمرقها نصب لها الماء. راني نصب لها الماء مرة واحدة المقرونة، ما عادش نتلفت لها، نصب لها الماء ونقصلها في الغاز ونخليها تطيب وحيدة وحيدة. كملت هاك صبيت لها الماء متاعها باش نزيدها شوي لهنا، حسيتها خاثرة ياسر، انا زدت لها الماء هاكا، هوريتوه الماء ذاك صي مريق، حطيت لها رندها، حطيت لها امورها الكل باش نقصلها في الغاز ونخليها تطيب وحيدة وحيدة، سلة سلة، باش نمشي ندخل للبيوت، لا باش نمشي ندوش للصغار. شوفوا البنات راجلي شنو شرا للبنات، شرا لهم دبابز وخذا لهم الحكوك كذا متاع ال lunch box، واحدة سجودة واحدة اليقون. والله ما حلاهم، عبيت فيهم توا فطور سجود، ما حلاهم يهزوا بالكدا. شوف والله ما حلاهم، ما حلاهم بالكدا بالكدا، والله ما سالتوش على السوق، نزرب دوب وريتهم لكم هكاك ومشيت غسلتهم. شوفوا لهنا سجودة تكسر في اللوز، ما حماتي عطت الراجل، عطت له ما شاء الله خيرات اللوز، اللوز شاح معناها بحذانا، اللي ما يعرفش معناها مشيتش انا الحقيقة درت فيه الجنب هذاك، اما عندها ثانية متاع لوز بحذا الدار، اللوزات شاحوا، جابت عطت باي راجلي، معناها كل عام تعطي باي ولادها الكل هكا، هاو ولادي يلقوه هش ولقوه ما لا ياكلوا لا يفطروا، نهار كامل هم قاعدين ويكسروا لي في اللوز، هشوش على الاخر بسناهم في سعيد كسر هكا. هاو هاني الصنعة ولات ديما اللوز، ديما يكسروا لي في اللوز. ان شاء الله هاني باش نحط نكسرو وباش نعمل ان شاء الله معاكم المدة هذية، ان شاء الله باش نعمل شوية زرير للصغار هكا يفطور صباح يحبوه الحقيقة ولادي. نكمل نكسر منه معناها اللي نستحق باش نعمل هكايا شوية زرير. لهنا مقرونتي حضرت، كملت صمتها وخلطتها، شوفوا مشخشخه مبكبكه بالصوص على الاخر، نحبها هكا انا. وحطيت جمرتها وباش نحط لها هذايا شقاله ليا انا وراجلي وبناتي، عطيتهم مقرونة بيضة، حبوا على المقرونه البيضة هاي، قلت لهم باركوا. حطيت لها كجراينين الفلفل وكها، وهذا هو فطيرنا متاع نهار لحد ان شاء الله قسمكم في الجنة. لهنا البنات ما كملت دوشت لهم، ما ركحت الامور الكل، حطيتها كصابوني تغسل، صيت غسل. لهنا خرجت قلت خليني نصور لكم شوية هكايا النشرة، نشرت ننشر في الصابون، حطيته الكل باش ننشرو. لهنا presque قريب المغرب، حطيته في الليل نشر فيه. والله نهار لحد متعب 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 على الاخر على الاخر، ماشني فاهمه علاش، سواء عبد يخدم ولا ما يخدمش، حسيته ياسر في chargé ياسر. هاو دوش، هاو غسلان صابون، هاو والله صابون قلت باش نخليه حكاية فارغة، قلت مادامهم دوشوا خليني نحط نغسل، حطيته غسلته الكل وهاو كانوا نشر فيه. جوني 3 شرايط دورة واحدة، هي ذي عملتها دورة واحدة. هاكا حطيت ننشر فيه. شوفوا منظر الغروب البنات بحذانا، هاوناك الزيتون مقابلني، كنت قبل مني ليه الزيتون شوي، كي بناء سلفي هذاك الدار هذيك البيض مقابلتني، محاز عليا معناه تق علي، ما عادش مقابلني. قبل كان راهو الخضار ما شاء الله مني ليه. غروب الشمس تو صاي مغرب. باش نكمل ننشر الكل ونرجع لك الكوجينة. ها تو يرجع الماء، ها تو يرجع الماء، ما رجعش. وليت قلت هيا خليني نتشجع عليها، غسلت نقصت منها بالكدا بالكدا، خليت كان زوز طناجر اكاها. طنجرة الصوص تاع المقرونة خليتها عبيتها بالماء وقلت خليها للصباح، تو يصبح يمشي شوية، وما الصباح يمشي لحد شيء. بخلت عليها الحقيقة باش نغسلها كيك، وزدت تعبت البنات. ما نحبش نعطيكم طاقة سلبية، اما هذاك هو. كملت نشرت كيف ما تعرفوني ديما هاني ديما نتكلم ما نسكتش، ديما هركا حريض هركا حريض. الحمد لله والله على كل حال. باهي بري كمل قولي. الحمد لله على كل حال. وكا واش باش نعملو، والله مجهم عليا هاي رجوع القرايه، مجهم عليا مجهم عليا على الاخر باش نبقى وحدي في الدار. استانست بهم الحقيقه، اول ما بقوا عطله جهمت عليك القعدة نتاعهم، اركا حريض اركا حريض. حسيلو قلت كنت اغزرو نفخان الماء كيفاش طيرها السبال، كنت رايضه وحدي في الدار، صبحت اركا حريض اركا حريض. حسيلو من بعد توهم راجعين يقروا زاده كيف كيف، ما مجهم عليا رجوعهم للقرايه. الحقيقة استانست بهم باش نبقى وحدي في الدار. نقلق الحقيقة ماش باش نعمل، ميسالش توا ما هزيت ما رجعت، هكا نمشي نطل شوي هكا على حماتي، نوسع بالي بحذاه شوي ونلم داري وننظف دنيتي هكا نجيب الضبط. على هنا هكا كملت نغسل فك المعونات. هذه البنات الكافيتيريا متاعي هزوها في العرس، هزوها لي في العرس يطيبوا بها. طيبوا بها على الفحم. شوفوا كيفاش كحلت لي على جنب، كريتوها فوق الغاز كحلت لي هكا شوية على جنب، ومن اللوطه شديتها بالحكاكه الحديد. الحقيقة نظفتها، مش نظفتها 100%، نقصت منها شوي، وبخلت باش نعمل باكا ال Force Express. الحقيقة الماء مقصوص، قلت مرمد لي الدنيا، هاني نقصت منها هكا شوي، يرجع الماء ان شاء الله نضربها بال Force Express من اللوطه. باش نكمل المعونات ونلم الكوجينه ونوريكم راجلي شعمل. اي يا سيدي نحكي لكم عليه شوي. خرجت ننشر في الصابون كيف ما ريتوني، نسمع فد قربيع في الكوجينه ماكل بعضه الماعون تاك تاك، مش بالي يغسل لي في الماعون. قلت وهداه ربي ويعاون فيا وهو الحقيقة يعاوني مش ما يعاونيش، اما كي يبدا الماء يمشي. هاي قلت ياه رتحني من الماعون، خليني ندخل direct نرتاح شوي. دخلت للكوجينه نلقاه عامل لي الكاكاويه ملح حالي، ما نعرفش عمل لها، نفخها في الماء ولا عمل لها. قال لي ريتها على الفيسبوك، مشى جبدها على الفيسبوك حسيلو ومشى يعمل فيها، عملها بالماء ونلقاه عامل فرينه وملح مخلطهم ببعضهم. الحاسيل 100 قطعه مسخه من الاطرف للاطرف في الكوجينه مسخه، وهو هاو هذه حط فيها الملح، هذه حط فيها الفرينة، ومن بعد سخن لهم ال four وحطهم في ال four يجي ربع ساعة كي جبدهم. النتيجة، المشكل في النتيجة، بعد تمرميد الكوجينه ذاك الكل والفرينه مبزعه في القاعة وحاله حسيل ما نحكي لكمش على الرجال. من بعد حرقت له في ال four، تا نوريكم الشكل نتاعها كيفاش. وتغشش وقال لي ما حبيتش ناكلها، قلت له هي محروقة من ناكلهاش. اتغشش وعمل حسيل وتريح باهي، قال لي كيفاش ما تاكليهاش كيفاش، ترصت لي بالسيف عليه. شوف هاو كي بربش بحذايا في ال four، يحرك ويعاود، ها وين يديه ظاهره وكباب ال four محلول. اتغشش وليت بالسيف عليا وناكل في الكاكاويه الكاكاويه المحروقه. هو زعما باش يملح لي في اللوز، قال لي نعمل اللوز، حتى اللوز نعملو كيك. كسرت كعبات لوز كيف ما قلت لكم باش نعمل طرف زرير، على اساسنا نلقاه غير لي عليه، فكيته له في كاكو يجبد وانا نجبد، قلت له لا سايب باش نعملهم طرف زرير. قال لي نعملوا شوي لوز وشوي كاكاويه مالحين، ريتهم على الفيسبوك. قلت له هاي ال recette نتاعك جت كحلة، تحرقت هكاي شوي. خلاه برشا يمكن في ال four ولا مشني عارفه. حاسيلو نسمع في التقربيع مشني فاهمت فاش يعمل. حاسيلو فرحت وقلت هو يعاون فيا شوية، فرحه ما تمت، نلقاه زاد كمل عليا مش يعاون فيا. ترصت لي نمسح فك الفارينه ونمسح فك شيرة الغاز، حتى الغاز باخ عليه الفارينه. حاسيلو ما نحكي لكمش على كالجو اللي عملوه في الكوجينه وبرا. لهناك المقرونه هكا قلبتها في اللي كانت في القاصعه، قلبتها في الطنجره، قعد منها كي شوية عشاء، وزدت سمطت لهم سمطت لي هو فطورو، سمطت في بعد الوقت هذايا. حسيت كي كملت حطيت سمطت وخلطت له وكها باش نكمل نمسح هكا الرخامه بعد ما هلكهالي بالفارينه. والله زعما مش نصورو، قلت له والله ما نصورك كيف ما انت. شوية هداني ربي، رجع لي شاهد العقل. قلت له خليني نصورك ونقول لهم شوفوا الكارثة اللي عملها لي في الكوجين على 100 غرام كاكاوي، ماشي برشا راهي. انا عندي خيرات ربي كاكاوي في الدار، اما ما فاقش بها، فاق كان بطرفها كيف ال sachet كشره وفسدها لي الكل. شوفوا اغسر، راهو ياكل ويتبنن، يقول لي هذه محروقة، راهي ماشي محروقة، راهي بنينه. ياكل ياكل ويتبنن. شوف باش نقشر لكم ونوريكم بالسرقة عليه نقشر. حاسيلو قال لي صوريها، قلت له هاني نصور فيها ونشكر فيك، قلت له باش نشكر فيك ونمجد، نقول عندي راجل ما كيفوش. شوية شوف كيفاش محروق، ترست لي ناكل فيها، ما فمش حتى كعبه ماشي محروق، كلها محروق. هذه القضية الجمعة البنات، خذالي بطاطا، خذالي فلفل، خذالي طماطم، تفاح وفقوس هكا، والباقي عندي. هذه هي قضيتي متاع الجمعة. باش نركحها في الفريجيدير وكهو. حاسيلو اللي وصلت معايا لحد اللحظة ذي البنات ومازالت ماشي مشتركة في القناة، تشترك وتنضم معنا العائلة متاعنا الصغيرة، وان شاء الله تزيد تكبر بيكم. وبطبيعة الحال هذا فضلا وليس امرا. واللي وصلت زاد لحد اللحظة ذي ومازالت ما عملتش like وما عملتش commentaire، تنزل عليك ال commentaire وتنزل عليك ال like، تعمل like مزيان هكايا وتعمل commentaire حلو كيف هي، ويعطيكم الصحة وان شاء الله في ميزان حسناتكم وبارك الله فيكم. لان الفيديو متاعنا ça y est قريب يوفى، ما بقاش فيه برشا. شوفوا نوريكم في الكوجينه كيفاش نظمتها، وعاود طاح لي معون جديد. على خير وبسلامه، ان شاء الله نتقابلوا في فيديو جديد.